निगाह सोई मैं अब गंगा पूछी पर सुशाति म्यों खैसी है सुति को सुनो नबीबा सुति को सुनो नबीबा युस शाति म्यों खैसी है सुति को सुनो बस वसी है ती वनने वसी है ती वनने दम पे शुमार आसो हर दम हर दम सनाई सजदा पुमा मुनकिर इनकार क़याम सजदा मन किर इनकार क़याम दिल याम सजद करे दिल याम सजद बुझको हर दम सना हर दम सना जाना सुन कार आस मुश्ताक ने
چاہیے کرے دمز گو مزار آس بنا جانا سنا جانا ذمہ داری تھمت کریمہ بے اولاد یت مجلس چن نظران تہ سوزمت اے پاک پروردگارا تمس میانس بھائی سوز رت اولاد آمین اللہ اولاد صالح کرس عطا آمین یا اللہ یہ مجلس انمی وسی یا اللہ آمین یا اللہ محمد رسول اللہ آمین صلی اللہ علیہ وسلم انمی وسی خدایا امیز درود اولاد یا اللہ آمین میان ربا ایم اسمن بیمار ایمن کر شفا یا اللہ آمین ایم گرن من بیمار تمن شفا یا اللہ آمین ایم اسپتالن من بیمار تمن شفا یا اللہ آمین یا اللہ یہ مویت میں فیل لول بھر قدمی دیر میں سخنے میانی خدای ہند لول بھرن کر قبول مولا یہ مسجد کرن آباد اج دی نماز پر نک توفیق یہ مو ذمہ داری تم دا کرنچ میانی ربا مگان جی تمن تی کر اصلک ہدایت یمن والدین بیمار تمن کر شفا یمن زندہ تمن تھو سلامت آمین و صلی اللہ تعالی علی خیر محمد و علی آلہ و صحابہ اجمعین معزز و مکرمی سامعین حضرات سری حمد و تحریف حسن وحدہ لا شریک خدای اس یکتا یگانا امس نزا کان زاو نزیس کان لم یلید ولم یولد امسی پروردگارس کن لاک لاک شکر تو سنا یم اس نماز دیگر دیت با جماعت ادا کرنک توفیق نماز دیگر پت دیتن یت پنس پاک گرس من اسی بہنک توفیق بہت دیتن اسی قال اللہ وقال رسول صلی اللہ علیہ وسلم سماع کرنک توفیق بیسن حمد و ثنا پد لاتیدن ہن درود لاتیدا درودن ہن دل جناب حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم پیڑ ایندس محبت اس عشقس تلولس من تو تب یت جمع سبدی تو چونکہ آز کرو تی واریہ کل یت بستی اندر یہ پروگرام بذریعے نگران آل جموں کشمیر تحریک صوت الاولیاء محترم المقام محترم محمد یونس صاحب قبلہ اور بیس ام سیدن باڑی چال جم و کشمیر تحریک صوت الاولیاء تم انسان یم مجلس ہند آغاز یم مجلس ہند انعقاد
यथ कम कलील वक्त अंदर करो कह गुजरिशात तुहस खदमत मज अर्जदाश सपदो रखसत और कैसा वनो यह कैसा तु बूजो कोशिश करो इन कथन पे अमल कर वनकन वाज कमी कह इल्म कमी इल्म वनकन घर घर यलाकस मो जाजिल नौजवान त्रे फाजिल नौजवान गो इल्म कमी कह अलहमदुल्लाह अल्लाह ताला पोषन बेकर मजीद इल्म अता तो गोया जरूरत अगर बस वो अमल की है बेशक बेशक सो सिर्फ अमली हैं इतिस कालस ने इंसान अमलन मज आने इल्म बेफहिद तथ इल्म शोभ यथ इल्म अमल यथ इल्म इसलिए अमल से जिंदगी बनती है अमल स्वीति क्या बनन जिंदगी जन्नत भी जहन्नम भी इखा की अपनी फितरत से ननूरी है ननारी है तमी कुरान बयान वाला असरी इन्नल इंसान लफी खुस्र दमन कसम चुम नबी सिन जमानुक इन्नल इंसान लफी खुस्र सारी इंसान चिकाट संदर गोड़ कोर परवरदिगार आलमीन अजत सारनी हुन मुतल सारनी मुतलक ऐलान लेकिन बुत कोर इस्तिस्ना बुत दुतना जोर बुत को रबन बयान इल्ला लदीना आमनू वामिलु सालिहात सिवाय नियम यमो क्या हुन ईमान यम ईमान उन सुशुन खसार असंदर यम ईमान उन सुशुन नुकसान असंदर यम ईमान उन सुशुन गाट असंदर मगर सोरु ईमान ते लागिन कुने बुत करन बयान वामिलुस सालिहात ईमान सूच सूच अमी जरूरी क्या करने अमल साले नेक अमाल सुल वित मस्जिद नमाज पारे पांचन वक्त नमाजन रश कर कदर कर पांच वक्त नमाज पन्नस वजूदस मन और इन हिफाजत करें कुरानन फरमो हाफिजू हिफाजत करियो अला सलावात व सलात कुरान करन बयान दप लोगो नमाजन करियो रश रच हिफाजत करियो नमाजन ये तु नमाजन रच करियो तुम गु कामयाब क्या हजूर अलैहि सलाम फरमो यम नमाज कायम थो तमी थो दीन कायम बेशक तमी थो यम नमाज सिन जाय करित यम नमाज पर के तम वात नो नुकसान कत गो अवलीन दर्जी का दिचुक हजरत अबू हुरैरा रदी अल्लाह ने आज कोरुक बयान दब अबू हुरैरा से जे पाई कयामत के दो कत गस गोडनुक सवाल हुजूर अलैहि सलाम फरमा हजरत अबू हुरैरा रदी अल्लाह ने वो वापस दन टाटी नबी कत फरमोन ए अबू हुरैरा कयामत के दो हे परवरदिगार सारवी ब्रोंठ नमाजन हिसाब मेहराबन चिले के दासन रोज मैं शर की जान गुदाज बुआ अवलीन पुरसेज नमाजे बुआ ये तो सिर्फ अजले के मेहराब नहीं होत मगर आत वोत ने इस माल आत गई नहीं गहराई कुन के
अत व अमली तौर पर मांग के लेकिन नमाज सो नमाज इश्क नबी मोहब्बत नबी नबी पाकन मोहब्बत आज वक्त क्यों मानो जवानो मानो अजीजो मानो बुजुर्गो कुरान करीमन कर बयान वमीन से मैं अकोलो आमन्ना बिल्लाहि व बिल यौमिल आखिर तिम लोग आए तिमो दो परवरदिगारस ऐ रब अश्चीमान उन्मुद खुदा यस पर ऐ नबी अश्चीमान उन्मुद खुदा यस पर बे आखरत के दोहस पर और वो तुझ परवरदिगार आलमीन ऐ नबी मन वंजिन यम छी मुझ ईमान वल तेल के अजमानी रब दबना वमा हम बे मुमिनीन यम छी ने वो मोमिन यम वो ईमान तो उन्मुद खुदा यस यम वो ईमान तो उन्मुद आखर के दोहस यम क्या छन वो मोमिन कुरान करीमन फरमोनस ऐ मान नबी यमन छी दिलस मजदूद दूध हमारा ये दूध कुछ दूध दोस ये दूध दोस हस दुख दूध ये दूध दोस हस दुख कीनुक दूध बुग जुग दूध अदावत तुग दूध ये दिस कालस ने यम आत दे दिस कारण इलाज ये दिस कालस ने यम आत दे दिस इलाज कारण में मन में आने ने भी सुदूध क्या उस हजूर कर बयान ला यू उमिनो أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين بنك أمانو يا رو تيتس كالس نتوي من كنت مؤمن تيتس كالس نتوي من كنت إيمان دار تيتس كالس نتوي تيون محمد رسول الله كوتا تور دبن پنج زوخ تيون تور كائناتوك پیغمبر हमायु टोट कमो तो दबुक साहब के बारे दवान लाई थाला अली मजमईनो इल आयत गई नजल लंतनाल बिर हत्ता तुम फिको मिम्मा तु इबो वक्त क्यों जवानो आयत गई नाजिल दबन यूस तय मन छु यहाँ खुदाई सुन मोहब्बत हासिल कर रब कायनात सुन मोहब्बत हासिल कर कुर्बत हासिल कर नजदीकी हासिल कर नज रब सु क्या कर दबन मान वत मन करू टोट चीज कुर्बान मान वत मन करू टोट चीज कुर्बान ये कम कर बयान परवरदिगारन दपा बाग वालों मजोस बाग वाला सुभान अल्लाह बाग वालन मजोस बाग वाला जमींदारों मजोस जमींदारा अनसरियों मजोस अनसरिया ये मिस नाम ओस हजरत तो अबू तलहा बिन अंसारी रदी अल्लाह ताला अनहो दपन योस बाग वालों मंसारवी खुद बुढ़ बाग वाला एमिस ओस अख बाग यो योस मस्जिद नबी अस नेबर गई ये बाग उस मस्जिद नबीस नेबर कन दपन अत मज उस नबी पाक अलैहि सलाम अक्सर अचन अत बागस मज उस आराम त्रावन बे उस अमि बाग मज त्रेश ति चवान जनाब मोहम्मद रसूलुल्लाह यली आयत नाजिल गई लंतनालुल बिर हत्ता तुल्फिकु मिम्मा तुहिबून यली आयत नाजिल गई हजरत अबू तलहा अंसारी रदी अल्लाह अन्हु की पूजी आयत यम इमन आयतन अमली जाम लागान अति सुभान अल्लाह आयतन अमली जाम लागन यम इम आयत अपनावन दस्ती यम इमन आयतन पे गौर करन तफक्कुर करन फिक्र करन अल्लाह हजरत अबू तलहा अंसारी आयत बूझ या दोहरा अम दब अमा मे कुछ चु ज्यादा टोट चीजों मज कुछ चुम ज्यादा टोट अमिस पे यो बाग याद
سبحان اللہ کیازی وہی باغ چھنا امس زیادہ محبوب کیازی ات باغس منز اس نبی نماز پڑھت کیا اچن ترام تراون تشریف نیول بیوس نماز پڑھت باز اوقات ام باغ منز تریش تہ چوا تناول تہ کرا اللہ اکبر ابو تلا انصاری دپن مے اس نہ چیزو منز کہیں تہ زیادہ ٹوٹ یوتا مے ٹوٹ یہ باغ اس اے ابو تلا ژے کیا کرت دپن بوتس بودراز در خدمت جناب محمد رسول اللہ نما ٹاٹی نبی آیت از گئی نازل رب دپا پن ٹوٹ چیز کریو میان وچ منز قربان رب دپا پن ٹوٹ چیز کریو میان وچ منز قربان اد وئی کیا دلیل چھئی میان یار دن میس چ ٹاٹی نبی ٹوٹ چیز سوئی باغ یت باغس منز دئی قدم مبارک چھو ٹھہراوا میس چ سوئی باغ ٹوٹ یا رسول اللہ یت باغس منز پن قدم مبارک چھو تھاوا پت چھ ات باغس منز تریش چوا اد وئی کیا دلیل چھئی میان یار دن بوس چھ سن چھئی باغ دیون یا رسول اللہ رب سن بار گائی منز خرچ کرا یا رسول اللہ اے ابو طلحہ واہ کوتا اصل مال چھ یہ چون اے ابو طلحہ وت کوتا رت مال چھ یہ چون نیر گس یہ مال بگراو پنن رشتہ دارن مل یم چھ غریب آسنے محتاج آسنے پتھر پیمیت آسنے لاچار آسنے نیر گس چون مال کر قبول ذات پاک حضرت اللہ جل شان ہو گویا انسان چور چیز ساروی کھت زیادہ ٹھٹ آسان یا پن مال آسان نت پن اولاد آسان نت پن زو آسان نت پن وطن آسان یمو چورو چیزو منچ کس چیز چھ قربان کرن اد وات منزل مقصود لیکن امام حسین کر ثنوئی چیز قربان سبحان اللہ امام حسین کر ثنوئی چیز قربان یل مدین تراؤن ور وس ملنا اے حسین رضی اللہ عنہ یا سہ مدین یت مدینس من دعا کرن حضرت فاروق اعظم رضی اللہ عنہ دن میان خدای مے گچھ موت شہادت کا سن لیکن میز گچھ مدین چاسن سبحان اللہ میز گچھ مدین چاسن بس یتی گوس دفن گچھن امام مالک رحمت اللہ تعالی ایک دو پکن نیرن مدین چو گلیوں میں اک گلی کن دراو ات تلن پن خرقے مبارک یہ لاگون ات مدین چ گلی امس دو پنو مریدو حضرت دلیل کیا وجہ ژے کیا لوگت خرقے مبارک دن باچوس دپن خبر کن سات ماس نبی پاکس یپر گزر گومت تمس ماس خرقے مبارک ات دیوار سیت لوگمت تمی لوگ امام مالکن تی اللہ دب حضرت یہ کچھ ممکن یل نبی وجہ پکن تم جام مبارک وٹن تم پن پوشاک وٹن اللہ تم سند خرقے مبارک کتہ آس لوگمت دیوار دن اگر نا خرق لوگمت آس مگر ہوا آس ضرورت دیوارس لوگمت دب حضرت ہوا کت پہ لگس سہ یل قدم مبارک اس تراو سہ اس لوت لوت پکان سہ اس وار وار پکا سہ اس وایا قرار قرار پکا اے میان محبوب علیہ السلام اد اے امام مالک رحمت اللہ علیہ وتھ اگر نہ ہوا چ لوگمت آس مگر خبر نظر ما آس دیوارس پہ پیمس تمی حال چھس ات اتھ لاگا دبو حضرت یل حضور اس وتی پکڑ تم اس پن چشم بول کن ترون یہ کت چھ ممکن تم آس دیوارس کن وچھمت دنک میانو یارو جب یہ بھی نہیں وہ بھی نہیں اتنا تو ضرور ہوگا اس دیوار نے نبی کو دیکھا ہوگا سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت اتنا چھ ضرور کی دیوار نس نظر ترم جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم اسکن تمی دتم دیوار اس پھج مے دب خبر یت سید ماش ٹچ کورمت مس کورمت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم یہ گو محبت میں انو یارو یہ امام مالک چھن مدینس من چپنی لاگا امس دب حضور سے کیا دلیل گئی
وجہ دوم بالا گا نالین خرن بچوز دبن خبر اگر میں نالین لوت پت اگر میون پائی تجی پیو یہ جس پیموت آش محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ یما گئی بیاد بھی یوس محبت اخ تقاض یوس محبت کرنک اخ انداز یوس محبت کرنک اخ اخ میار میان جوان چک ونن میں چھ نبی پاک سیت محبت لیکن بے حیائی چھکن تراوینی بالکل بے شک بے شک بے حیائی چھکن چھک دپان میں چھ حضور سیت محبت مگر غلط کام کرن چھکن تراون چھک دپان میں چھ نبی پاک سیت محبت مگر حرام کھن چھکن تراون میں منتا یہ کس محبت آ گو میں منتا یہ کس اٹیچمنٹ آ گئی میں منتا یہ کس تعلق آ گو جناب رسول کریمن سے اے وقت کیوں میانو جوانو قرآن کریمن کر بیان ان الذین یوزون اللہ ورسوله لعنهم الله في الدنيا والآخرة دبن کیا گو تمن لوگن یمو ناراض کرو جناب ذات پاک حضرت اللہ کیا گو تمن لوگن یمو ناراض کرو جناب محمد رسول اللہ رسول اللہ ازاد تو خدا یست خدا سندس رسول لعنهم اللہ تمن پٹ چھو لعنت لعنهم اللہ تمن پٹ چھو لعنت وعد لعنهم اللہ فی الدنیا والآخرہ کدی دنیا است آخرت اس وعد لهم بیچو تمن وعد عذاب مہینا رسوائی دی عذابک کجل زدی دی عذابک بے حیائی دی عذابک یتنات عذاب اس من گرفتار گچھو یتنات بے حیائی دی عذاب اس من مبتلا گچھو اے وقت کیوں میانو دوستو تمی کر قرآن بیان دبن تمائی چکو چان پروردگار اس سبحان تمائی چکو چان یمن ایمان بے شک بے شک یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ایمان نن والو کو چوکاس پروردگارس پروردگارس مولا کو تا دپن حق تو قاتہ یو تا خدا یس کو سنک حق چھو یو تا خدا کھوزنک حق چھو یو تا خدا یس کو سنک حق شمار چھن نہ نہ شمار چھن مگر تمی جوان اس کیا ون یس دروازہ تہ بند کرن دائرہ تہ بند کرن لائٹ تہ بند کرن مگر مسجد مز یمن کرک دیون اللہ لا الہ الا هو الحی القیوم لا تاخذه سینۃ ولا نوم اللہ دبن میون خدا شسو میون پروردگار چھسو یوس زندہ چھو اللہ یوس ہمیشہ روزن وول چھو یوس ہمیشہ قائم تو دائم روزن وول چھو میون خدا چھسو یمس نزان ندر تیشی یمن یمس نزان زامن تیشی یمن یوس نندر نشت چھپا یوس زامن نشت چھپا یوس آرام کرن نشت چھپا یمس نکن کا مکان ہے یوس لا مکان چھو یمس نوجود ہے یوس لا وجود چھو اللہ اکبر میون خدا چھسو یوس لم یلد چھو یوس ولم یولد چھو میون خدا چھسو نحن اقرب ادا میون خدا چھسو یوس مے نزدیک چھو یوس مے قریب چھو بیت مسکوتا چھو قریب دپن شہر گو خود نزدیک ذات پاک حضرت اللہ مے منتا چنا چھے گنجائشی گناہ کرنے بے شک بے شک یہ دگر کانسی گارڈ تھون سوئی یہ دگر کانسی کان کان سیکیورٹی گارڈ سوئی تھون ہم پت دب گورنمنٹ ہمیں دب اسی وچھن یہ ماں کری کان حرکت یہ ماں کری کان تمی آئی حرکت یہ تھی یہ کری تو تھی کرزن ایرسٹ یہ تھی یہ کری تو تھی برزن جیل یہ تھی یہ کری تو تھی کرزن قد لیکن ہم اس ماں ہے کہ ندر دیت ایمس ما ہے کہ
نیدر دیت یس سیکیورٹی گارڈ تھوم چوہے امس ما ہے کہ آرام تی بیت کیاز بشر چھنا کیاز بشر چھنا رب چی دپا یس سے خدا چھی وچن سوان پر یس سے پروردگارن گارڈ چھی تھوم یمن چھین نیدر کے یمن چھین آرام کے یمن چھین کنی نیدر یم کیا چھکارن دپن دچن چھ لیکھن نیکی دچن چھس لیکھن نیکی خوبر چھس لیکھن بدی یلی گناہ کرن وول چھ گناہ کرن دپن یہ دچن چھ خوبر چھس ونا امی ہسا کور نئی گناہ لکھسا یہ گنا یہ چھس وتا یور واپس ون مہ لکھس یہ گنا سبحان اللہ ون مہ لکھس یہ گنا یہ چھس دپان کیاز دپان چھس ون چھ نماز ظہر پرنے اللہ ون چھ نماز ظہر پرنے خبر امس ما پی ظہر اس خیال مے کور گنا یہ ما ہی رب سن بار گائی منز اللہ یہ ما کر توبہ استغفار توائی یہ ما ہی پروردگار دپان ظہر گھن یہ گنہان مز یہ دپان لکھسا دپان چھس نا عصر تھی مغرب تھی گھن شام تھی گھن خمتن تھی گھن ون چھس دپان مہ لکھس کیاز دپان ون چھ شنگن بروٹی امس خبر دہ ما پیس یاد خبر دہ ما پیس یاد خبر دوس ما پینس یم گناہ ما پینس یاد لیکن یل غفلت نندر چھ ترا غفلت شونگ شترا ام پت چھس ونا یہ او غفل انسان او بے حیا انسان او بد کردار انسان یہ مہلت دسی پروردگار لیکن پھر بھی تم نے خدا کو یاد نہیں کیا لیکن رب چی دپا زندگی مل اگر کن ساتن تیچے موقع ملو وی مینس دربارس مل یونک اگر آک اوش کثر تروت رب سدس خوف صدر بوشن پتمن چانن تمن گنہن کے بل مسٹاٹ پرور ڈاٹ نبی تیل کیا چھو امس ونن رب دپن تیل چھس ونن پروردگار بوچے اچ چانس اکس اوش کترس سمندر کس پسس برابر اگر گناہ آسنے تمن سارنی گنہن کری مغفرت پروردگار سبحان اللہ وقت کیوں میانو جوانو ون کوتا کریم تو شفیق چھ پروردگار رب دپان با چھس پنس بندس ستین تیوت محبت کرن تیوت محبت کرن رب چھ ویچان میون بند گوس کت گھن بچن تمو ایمان صالحا بے بچن تمو عملے صالحا صالح کر تواسو بے بچن تمو حق دعوت دست پان ترود حقس پہ بے شک بے شک حسین رضی اللہ تعالی عنہ میدان کارزارس مز گ ام پت چھس اولاد کت مز تلزمان چھس کش مز حضرت سکینہ درائے اندر نبر امیون حضرت علی اصغر یہ ترون امام حسینس کش دنس حسین تلز ین یزیدی لشکرس بروٹ کن تمو مز آس کان صاحب اولاد دبک لڑائی چھو مے سیت علی اصغرس سیت کیا چھو دپس وی کیا چھک ون امس دپیو امس دیو اخ ترش دام ام سز چھ مو دود دون مگر تن سینے مبارک مز دود نیران کیاز تت شہرا بانو ترین دہن ہن پھاقے یزیدی لشکرو ترین دہن تریش کرمز بند اے حسین بلا گئے صبرس
اے حسین بلغے اجرتس اسلام تھوت زند اسلام علم تھوت برقرار اندر دراو نبر یزیدی لشکر از بروٹ کن گو خطاب کرن یزیدین دبنخ او یزیدیو باشو سو سوی حسین سبحان اللہ سوی حسین رضی اللہ عنہ یم زین بابت باب اوز بڑی باب سجد کرن توی اللہ اے نبی چگل چکن سجد پیڑ سر مبارک دلن دبن تل کیا شانن پیڑ جم حسین میں دب اگر تو دوات دب ما لگی حسین است پتھر مائی لائی اللہ خبر زخمی ماں گج کنی چیز اسما ماں گز تکلیف حسین چوی من کرن خطاب باجو سو سوی حسین یہ مل بابوس بچپن سندر تلن لابی تہن زبان مبارک میں چو بوس دیت مید رسول کریمن صلی اللہ یت دہان مبارکس اخ تریش دام دیتو مینس علی ازگرس قیامت کی دو جاناو بڑی بابا ساتھ حوزی کو سرچ تریش لیکن نہیں مانا یہ موکڑ تیر یہ لویک یا علی ازگر سنس معصوم حلقے نازس دشنی طرف اللہ یہ تیراو یا برد راو یہ لوگ بازو یہ مبارک از حسین رضی اللہ عنہ اس ایم کڑ نبر یہ خون تلد دی لویو نحسمان دنن میان ربا چانی دین خطر اگر حسین اس پین یہ تھی کروڑا حسین تی قربان کرن تو میں کبھی گلا نہیں کروں گا شکوا نہیں کروں گا سکینہ اندر نبر نیر دپن یم ساتن علی ازگر یور دراو یہ اس ودن یل اور واپس ان امام حسین رضی اللہ عنہ امیس تراون پیٹ سادر اللہ سکینہ مزدن بابا شاید چیزی دیو مینز بائی استریش دسمس دفوز یدی دیو دسوس نتریش تریش ملی مینز علی ازگرس مگر دسوس مین بڑ بابن حضرت رسول کریمن حوز کو سرچ تریش سکینہ دمنس کیا دلی دمنس ظالموں نے تیر نکالا علی ازگر کے معصوم حلقے کو لگایا علی ازگر بھی بدرج شہادت کو پہنچ گیا سکینہ چتلن روئی پیڑ علی ازگرس یہ پنن یہ پرد تھود اللہ اج وچن انا للہ و انا الی راجعون امام حسین پن کچم علی اصغر تیرا لیکن دبا تواسو بالحق و تواسو بالصبر دبر کامیاب چتمی یمو صبر جس تعلیم لیکن پان تک صبر اللہ پنس اہل خانس تک صبر تلقی نش پان صبر کر بے شک نچل بین صبرش تلقین دیون نچ پانش حق ونن نچ بین حقش تلقین کرن اے وقت کیوں میانو جوانو کامیاب چھتیمائی وحمیلو صالحات یہ مونی کامی کرے یہ مورس رس کامی کرے یہ متقی بنے یہ پریحزگار بنے ندو مولا یہ پریحزگار کام بنن دبن و اما من خافا و اما من خافا کامیاب بنن تیمی لک پریہزگار بنن تیمی لک تقوی گزار بنن تیمی لک ہندن دلن منز خوف آش کم سن رب سن تب تک انسان کامیاب کبھی نہیں ہوگا جب تک انسان کے دل میں اللہ کا خوف نہ ہوگا یہ خوف اس سیدنا فاروقی عظم رضی اللہ عنہ الوتی اس پکن اگر آیت اس بوزن عذاب اگر آیت اس تلاوت کرن عذاب ام پت اس رکن ام پت اس ودن حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ مسلمی پاکن فرمو دپن اگر میں پت کہ نبی آش ہے سکوس آش عمر ابن الخطاب مقام کیا ہے اللہ اللہ امس حضور ون جنت اسی دنیا سے مزے اس چھ جنتی انسان بے شک یہ چھ جنتی صحابی تم چھ حضور او دسم سرٹیفیکیٹ تے کمی چھ جنت مگر پھر بھی رو رہے
پھر بھی رو رہے ہیں اے امیر المومنین کیازی دبن و جو سوز بگن خوف خدا اوسم کتی دلس مز اگر امانت چو کان دیون تو مجھے اوسی امانت کنج دتک دار لوم خاطر پونس پانچ منٹ کے لیے ایم کوری پہنس بڑ خرچ ون سا ایم سرودا خوف خدا نہ پت چو بوئی چوس کھزن بن منبرس اے رب چو دپن می کھو چو ودا یل چ پان کھو چوک تو بیاگ گت کھو بے شک بے شک لما تقولون ما لا تفعلون ما وينو لكنتي ينتوي بان او شكر ما وينو لكنتي بلكي وين وقتي يتوي بان اسيو كارن الله اكبر فرماما اور او پروردگار العالمین ان فرمو کامیاب چتی مے مو کیا کر حق اج دس دعوت مگر یہ حق اج دعوت کوز دی یس پان گڑ کات پڑاس وائن کم کھوچن خدا آئیس دبن کھوچن ویل چی سیریب کم ایمان ویل ایمان ویل آئیوہ الذین آمنو اے ایمان انن والیو کھوچو کمیس بے ایمان سے بھی شکت تیمن ون خدا آئین انما المشرکون دبن تیمچن آپا کمن کیا کھوچن سے ایمان وولوی چھو کھوچا کمیس امیشن پا دنیوں کو ڈارا سن وحب سبن ون یس کھوچ زادر تس کھوچ آلم ادکون جنت انسان بے شک بے شک حدیث پاک میں یاد نبی پاک علیہ الصلوۃ والسلام فرمو قیامت کی دو ہی جماعت یہی نورانی تختن پر ان یہی نورانی تختن پر ان مگر سیدی فرمو یم نہ آسن صحابہ نہ آسن شہید تو نہ آسن یم انبیاء نہ آسن یم صحابہ انبیاء نہ آسن یم شہید مگر انبیاء تو شہدا کرن یمن یہ روئی وچت یمن سیدی سلوک وچت رشک یم کرن رشک یم نہ آسن انبیاء نہ آسن شہدا مگر شہدا تو انبیاء وچن یمن ہند یہ روی یم وچن یمن نورانی تقدن پہ نورانی مقامن پہ نورانی روئی وچن یمن مگر یم کرن رشک یم دپن پروردگار عالمین سید نبی صلی اللہ علیہ ٹاٹی نبی اگر یہ نبی بھی نہیں شہدا بھی نہیں تو ان کا مرتبہ ایسا کیوں ہے یہ کون لوگ ہوں گے میرے نبی نے فرمایا یہ وہ لوگ ہوں گے جو میرے امت کے ولی ہوں گے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت مولانا بلال احمد کمار صاحب نعرہ تکبیر لیکن ایمان میں امت کے ولی حضور فرمو صلی اللہ تعالی علیہ وسلم دبنی قیامت کی دو ساری عام لوگ آسن غمن مل مبتلا لیکن ایمان آسن تم دو تکشوند گا اللہ یل ساری خوف اس مز آسن مبتلا لیکن ایمان آسن تم دو تکشوند خوف کے حضور او کر پت بچ آیت تلاوت دبک اللہ ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون بچ کر خدیس اسم آیت تلاوت ونک مقصد اس حضور اسی کہ وہ میرے امت کے ولی ہوں گے سبحان اللہ ولی بے شک اس لیے یمن ولین پت پت پکیو وکونو معاس صادقین یمن ہندا من رٹیو امش تعلیم جسمان ذات پاک حضرت اللہ میں مولا کیا عجد اپنی مئی گئی تھی ملک انعم اللہ من النبیین والصدقین والشهداء والصالحين یمن لکن بیٹ چھ انام تھومت پروردگار سبحان اللہ یمن لکن دت انام ذات پاک حضرت اللہ یمن دب خدا وعد لهم جنات تجری من تحتها الانہار خالدین فیها ابدا یمن ون پروردگار ارجعی الى ربك
راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنته. يمني من خدايا وأما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى حتى يما يقيت يملك يمكوز نفس بروردقار يمن تلن من داروس كم سن خداي سن يلي مراتس يمن يمن يما يجاي نماز تراون يما يسأل الله تعالى سن بارقاي من يادي خدا كرن من مل عدوس دي كاز قرون نوني من متلق والذين يبيتون لربهم سجدا وقياما دبني ما قيت ميمين يار يما قيت ميمين دوس يما قيت ميمين رفيق ستمية شام قصر ياسن بستر شترامن خدر تيار آسن مگر يمن يل رات سيمن يمن يل رات سيمن يما يجاي نماز ترامن ام پتج رات رات ساسا ودا والذين يبيتون لربهم سجدا وقياما رب دبن يم گئی مین تمی دوست یم گئی مین تمی ولی یم گئی مین تمی یار یم پن روز اس گزارن سجودن مست قیامن ما سبحان اللہ اللہ واما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى دبن یلی مینس دربار اس مس کھڑا گسا یمن چھ آسان خوف دل سندر یمن متعلق خدایا قد افلح المؤمنون تبن یمن مومنن چھوئیں کامیابی یمن مومنن چھوائنی قد افلح المؤمنون یمن مولا کیا ہے تبن الذین هم فی صلاتهم خاشعون یمن مومن گیتیم یم نمازن مزد چکوچان خدایا یم نمازن مزد چھ ڈر تھوان کم سن رب سن پروردگار سن یعنی یم نمازن مز خوف خدا نماز نبر کت خوف اس تمن اللہ یم نمازن مز مسجدن مز خوف اس مسجد نبر گن کت خوف اس تمن اما من خوف مقام ربه خوف کریو خوف کریو جوان یل سو موبائل اتس گدرٹ شیطان ونی وچ برائی مگر دب زنا می چو وچن ذات پاک حضرت اللہ علیم بذات الصدور رب چی دبان با چو چان دلن نراز تزانن بشو چان یم خیالات زانن تمی گر حضور علی صلات و سلام و بیان رٹیو تعلیم جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علی وسلم حضور و فرمو رب چودبن ان اللہ لا ینظر الى اجسامکم دپنے خدا چین چین جسم از وچن کے بے شک بے شک دائی چین چین از روی از وچن کے خدای چون چینل حلی اسو جنکے اے کمار صاحب تل کیا تل من نئی حضور علیہ السلام دبنے والا الہ سوارکم نچو چینل صورت اسو جن بے شک بلالی حبشی اذکرون وسنا انس بلالی حبشی اذکرون نبی پاک گن ونس اے میان یار صدیق یلی بلال مل ہن گچھن یلی بلال ملہن گچک یلی بلال ملہن نیرک تل تیز مد دت خریداری من شامل من مستدیس یتا خوبصورت تمن کیا ان اللہ جو بلال کے دل میں ہے وہ اور کسی کے دل میں نہیں ہے بلال نے تبتی ریت پہ لیٹنا پسند کیا نبی کے خاطر بے شک بے شک بلال اس آئی زندہی کل ٹھکنا اللہ زندہی آئی وجود اس کنڈ لور سے چوب دن خون تیوس وسن خون مبارک تیو زمین اس پیڑ پیون بلال اس تچ سک پیٹی من تراؤنا اوریانای اللہ پیٹے اس کنڈ تھوا مدمت بلال خطا کیا چھئی بلال گناہ کیا چھئی دپن خطا کچھ نہیں ہے
बस नबी की मोहब्बत दिल में घर कर गई है। सुभान अल्लाह, नबी की मोहब्बत दिल में बस गई है।